Новое радио. برنامه شما سلام و درود میگویم. این لحظه با شما منظر نیگوری رستم. برنامه شمگویی از موج 95.5 FM. این شم در مهمونی برنامه شمگویی به تنفس قرار دارند. یکی از ستورهای فوتبال، نیمه حمایتگری بهترین، یک چند کاراته جایزه داری جام تاجیکستان، اینچنین چمپیونی چند کاراته چمپیونات جمهوری تاجیکستان نوریدین давронов. خوش آمدید میگم شما رو به برنامه. تشکر زیاد. نخستین سوالی که چون همیشگی ما با مهمون ها پیشنهاد میکنیم این برنامه شامگاهی که هست چون است من شام برای شما این کدام وقت است شام رو چون عادتاً در کجا با کی استقبال میگیرید؟ تشکر زیاد. اولا میخواستم سلامی خود رو به شنوندگان رادیو نو برسانم و به همه شنوندگان سلامتی را آرزومندم. شامی من فکر میکنم بعد از ساعت 7 شروع میشود و زیادتر شام رو در خانه در نزد کودکان عائله مادر میگذرانم. بهترین. من استراحت شامگاهی در خانه برای شما بیشتر پسند. بله. در بین اون بازی‌های ورزشی که امروز در جهان است و من در تاجیکستان است خیلی نامگویی وسیع دارد، خیلی زیاد هستند و برای چی مخصوصا انتخاب شما از همون آغاز فوتبال گردید دیگر نمودی بازی نه؟ بله، همگان میدونن که فوتبال این ورزش رقم یک در عالم است. واقعا بله. و پدرم که از خردی میخواست فوتبال باز شود ولی بابایم او رو نموند و عسکری روان نمود و پدرم میخواست که پسرش فوتبال باز شود و از خردی من با فوتبال مشغول بودم. در کوچه بسیاری وقتی خود رو میگذراندم. از همین سبب پدرم دید که من بسیار رغبت دارید. بله رغبت دارم، شوقم زیاد است. صنف 2 بودم اگر خطا نکنم. اولین بار ما رو به دسته دینامو. عجیب. در صنف 2 یعنی که این دسته کودکان است؟ بله دسته کودکان، اما متاسفانه حاضر این مکتبی دینامو وجود داره من خبر ندارم. در وقتی که ما فوتبال رو شروع کردیم یکی از مکتب‌های بهترین بود. با همونجا پدری من داد و مربی با پدرم گفت که پسر شما استعداد دارد و فکر میکنم که با فوتبال اون رو دهید. در همون دسته من تو با دوره‌ای که شما همچون یک فوتبال بازی کسبی با میدانی حقیقی برآمدید، تو با همون گونه میدان برآمدن چند سال شما با آموزش بازی فوتبال مشغول شدید بیشتر؟ تا شروع کردن در این مکتب ورزشی؟ بله. 1 سال اگر خطا نکنم. در بازی فوتبال چی چیز است که مثلا مشکلی همین کسب یا که دشواری همین کسب است گفته میتوانید و نه هر فوتبال باز همین چیز رو پس سر کرده میتواند؟ هر یک ورزش دشواری و قینی خود را دارد و در فوتبال باشد قینی ها آن وقتی سر می شود که پیش از شروع شدن چمپیونات درونی جمهوری همه دسته ها با تمرین مشغول می شوند. با زبان روسی باشد زبار تمرین مرحله میگویند و در این وقت در یک روز 2 مرتبه حتی 3 مرتبه تمرین ها میگذارد و از همین سبب بسیاری فوتبال بازان خسته و مانده میشوند و از همین سبب بسیاری فوتبال بازان وقتی زمستانه رو دوست نمیدارن از سببی که زیاد تمرین است. بله تمرین است. تمرین میبینیم با بازی‌های پیش آمد. باز هم دشواری هست در آن حالتی که بازیگر جراحت وزمین میگیرد. وقتی جراحت وزمین میگیرد بعد از اپراتسیا خیلی دشوار است باز هم برقرار کردن سلامتی و برقرار کردن حالت جسمانی خود را. بسیاری فوتبال بازان رو افتاده میشوند از همین سبب بازی خوبی خود رو نشان دادن نمیتوانند. همین حالت ها هم هست در فوتبال کلان. مثلا شما اشتراکچی چند کاراته بازی‌های فوتبال کلان هستید در میدان ها و بودن حالتی که مثلا شما در اونجا ضربه سخت برداشته باشید و این در رفتی همون بازی شما رو در میدان قطع ساخت. بله 1 سال پیش من که در دسته مادورا اندونزیا بازی میکردم و در این بازی من جرایی گرفتم که در فوتبال حاضره این از همه جرایی وزمین به حساب می رود. اگر به زبان روسی گویم разрыв крестообразной связки زانو. بله من علاقه تصور کرده ایستادم که چگونه درد است. بله حاضر این از همه جرایی جدید است برای فوتبال باز
و ما متاسفانه شکر خدا میکنیم که اپراسیون خود رو در شهر مسکو گذراندم و ریابیلیتاسیون رو در دولت روسیه گذراندم. یک سال پیش یگان دکتر تاجیکستان مسئولیت رو به خود نگرفت. بله به عهده نگرفتن. دشوار بود جراحی. بله و ما با یاری دوستان خود با یک دکتری پیشرفته روسیه اولمبی کریموف نامش با اونجا رفتیم و عملیات رو خوب گذراندیم. چند مدت شما انمون پای خود رو یا زانوی خود رو خوب احساس کردید؟ پس چند مدت؟ پس 11 ماه. پس 11 ماه و این معنی اون رو دارد که شما یک سالی قریب درست تماما از فوتبال دور بودید؟ بله از فوتبال دور بودم، تنها در تالارهای ورزشی ریابیلیتاسیون میگذاشت و این یک جراحی است که خیلی وقت زیاد است و دلگیر میشود آدم. برای همین بسیاری آدمان فوتبال را نمیفهمند، فقط زیبایی فوتبال را میبینن، از همین سبب فکر میکنن که فوتبالیستا از هوا پول میگیرن و طرف سیاه فوتبال را آنها نمیدونن. چه خیلی فوتبالیستان جراحی میبینن، چه خیلی اشک میریزونن، بعد از یک خیلی جراحی با آنها دکتر میگن که فوتبال را بس کن که اینوالید میشوی. میدونید تمون گفتید که فوتبال رو از یک طرف دیگر فکر میکنن بازی زیبا. واقعا من به فکر شما روز هستم، من حساب نمیکنم که این زیباست، زیرا که سخت دویدن و همیشه از پس یک توپ روانه بودن. به فکرم نمیدونم چه خیلی انسان باید قوت داشته باشد که همیشه از پس اون دوان باشد. خب 11 ماه فرصت خیلی زیاد است. دوام این مدت اگه بار مثلا بود فکر یا عقیده که شاید شما پشیمون بودید از انتخاب این کسب، شاید که میخواستید یک چیزی دیگر رو در حیات خود جای داده باشید، دیگر نمودی گویا مشغولیت کسب و کار. و برای نفری که همیشه در میدان است، همیشه در حرکت است، البته من تصور میکنم که 11 ماه نهایت وقتی زیاد است، دلگیر کننده است و صبر و طاقت نیست، طاق شدنش ممکن. برای من میپرسیم. بله. فقط با یعنی که واسطه های مشقی گذراندید؟ بله 30 روز با یاری چیگاس راه میگردی و بعد از 30 روز ریابیلیتاسیون خود رو شروع نمونده. بسیار قین است و بسیار دردناک است. راه گشتن. بله راه گشتن بعد از آن ریابیلیتاسیون وقتی شروع می شود خیلی دردمند است و در همین حالت فکر به سر آمد که فوتبال رو بس کنم، ریابیلیتاسیون رو قطع کنم. چی سبب شد که باز شما از فکرتون گشتید؟ فکرم گشتم. من ریابیلیتاسیون رو در شهر اوفا گذراندم، ریسپوبلیکای باشقرتستان. یک اسپیشالیست خوبی این دولت لیلیا سیدورکینا یکی از ریابیلیتولوژهای بهترین به شمار می رود و او به من گفت نوریدین дай мне неделю, если после 7 дней тебе не понравится, я с тебя ни цента не возьму, уезжай. اما بعد از یک هفته من دیدم که خیلی به نتیجه خوب رسیدم و من دوام دادم تا که ریابیلیتاسیون من 15 روز بود و من التماس کردم که ریابیلیتاسیون منو تا 22 روز گذارم و 22 روز من در این شهر ریابیلیتاسیون خود رو گذراندم. یعنی که از این برمیاد که صبر داشتن نهایت مهم است در این ساحه نیست. بله بله. تو با امروز شما یک چند گویم دسته فوتبالی خود رو عوض کردید و در یک چند دسته همچون فوتبال باز فعالیت بردید. این کدام دسته بودند؟ بله اگر نگاه کنیم سالهای اخیر 3-4 سال از همه زیاد من دسته عوض کردم. من نمیدونم از سببی چی است. خودی شما نمیدونید؟ بله اما من خودم میدونم. فکر میکنم در یک خیلی دستا از سبب مبلغ، در یک خیلی دستا از سببی که وقتی بازی به من زیادتر جدا نمیکنن. از همین سبب سال 2012 بود با سلوبودای اوژیتسا روان شدیم، بعد از اون با دوناوی بلغاریا، بعد از آن با مادورا یونایتد اندونزیا حالا باشد. در بورنئو اف سی اندونزیا فعالیتم و شرطنامه‌ام تا سال 2021 ماه مارت دوام می‌دهد و در ماه مارت شرطنامه‌ام به انجام می‌رسد. سببی گویم عوض کردن دسته اساساً مثلا شما در چی دیده میتونید؟ دستایی که شما ترک میکنید و با گذشت وقت باز به اون برمیگردید. بیشتر وقتی که در دسته فوتبالی شما فعالیت میکنید چی به شما مهم است؟ محیط سالمی، پسیخولوژی، یعنی رابطه دوستانه بین اعضاهای همون دسته، یا که جهت مالیوی یعنی پولی؟ با فکرم اردو این مهم است، لیکن
варҳо бале ҳар ду ин муҳим астанд, аммо фикр мекунам ки муҳимтар ин вазни психологӣ байни бозигарон, байни мурабби бозигарон, фикр мекунам ки ин дар ҷои аввал меистад. Агар ҳамин ҳолат дар даста дар сатҳи хуб бошад, даста муваффақ мешавад. бале баста муваффақ мешаванд ва агар дар тим каме душворӣ бошад аз сабаби молиявӣ, инро хуб фаҳмондан мумкин ки бачаҳо ҳоло дар даста каме душворӣ аст, аммо рӯзҳои наздик ин душворӣ бартараф мешавад. бале ана агар аз ҷиҳати психологӣ агар даста дар сатҳи хуб набошад ва футболбозон бо ҳамдигар бахилӣ ва ҳасад бале ҳасад ва мураббиро дар ҷои баланд намонанд, фикр мекунам ки миллионҳо доллар ба онҳо те, аммо натиҷаи хуб намедиҳад. барое ки якдастагӣ нест дар он ҷо, ҳама ба таври худ алоҳида ҳастанд. бале муҳим он аст ки даста ба монанди як мушт бошад. ин муҳим аст. хуб, ба фикри шумо вақте ки анамон шумо дар дастҳое ки фаъолият доштед, вақте ки шумо ба ҳамон даста одат кардед, ба муҳити ҳамон даста одат кардед, дар онҳо шумо ҳамкорро ё ки бозингари дигар не, балки дӯсти худро мебинед, барои шумо душвор аст он дастаро тарк кардан, барои он ки ба шумо як пешниҳоди дигар карданд, пешниҳоди хубтарам аз ҷиҳати молиявӣ, лекин даста барои шумо бегуна аст, аъзоёни дастаи нав. ба ман аз ҳама душвортар дастаи истиқлолро тарк кардан аст, барои он ки аввал худо баъд падарам ки ман чунин футболбоз шудам ва баъд аз он дастаи истиқлол аст. ман дар дастаи истиқлол ҳамчун Нуриддин Давронов бозингар шудам. пеш аз дастаи истиқлол маро мешинохтанд на он қадар. он ҳолате аз дастаи истиқлол ба дастаи дигар равон мешавад, ман хело зих мешавам, барои он ки истиқлол ба ман ҳамчун оилаи дуюм, бале оилаи дуюм ва фарзандонам дар наздам ва дӯстонам дар наздам ва дар шаҳри дӯст доштам баромад мекунанд мухлисои беҳтарин. танҳо аз истиқлол рафтан каме зих мешавам. аз дигар дастаҳо ман ба дигар дастаҳо равона шавам, фикр мекунам зих нестам. вақте ки ба ҳар ҳол шумо меравед ба дастаи дигар, дар ҳамон дастаи нав, аз ҳаёту таҷрибаи футболбозии шумо мушкил аст барои шумо дар як муҳит зуд ба ҳамон муҳит мутобиқ шудан, одат кардан ё бо онҳо унс гирифтан, ё осон аст? Не осон аст, барои ин ки ман зиёд дастаҳоро иваз кардам ва дар синни, агар хато накунам, дар ёд надорам, синфи 6 ё 7 будам, ба давлати Беларусия ба шаҳри Минск равона шудам ва тӯли 5 сол ман дар академия ФК Минск мехондам, гӯем хато намекунем, футболро меомӯхтам. ҳоло ба ман душвор нест. муҳим он аст ки бо табассум با آنها صحبت کنی و آنها هم تو را قبول میکنند، برای اینکه فکر میکنم اگر آدم با تبسم درآید طبیعی ما بولیده میشود، اما با قش و خوق درآید فکر میکنیم این خودش رو کی میگیره. البته این چیز تاثیر خود رو میرسوند و وقتی که هرگاه که شما با باز همون دسته خود برمیگردید، یعنی با استقلال، شما رو مانندی پیشتره گرم، خوب، خوش، به یگان کینه استقبال میگیرند، ولی به هر حال میگویند نه رفته بود باز برگشت. نه با دسته استقلال با تمام بازیگران آنهایی که هستن و آنهایی که از دسته رفتن ترک دسته کردن معامله خیلی خوب است و ما رو خیلی گرم پیشواز میگیرن. من برای چی میگم که این عائله دومی من است، ما رو خوب دستگیری میکنن. نوریدین، در فوتبال توجیه امروز چی نمیرسد به فکر شما برای پیشرفتی دسته‌های وطنی، برای موفق شدن اونها در سطح جهانی و یا که عموما راه یافتن به بازی‌های جهانی چی نمیرسد از نگاه شما چون یک فوتبال بازی صاحب تجربه؟ این نه تنها فکری من است بلکه فکری بسیاری متخصصان فوتبال تاجیک است. فکر میکنم که حالا مهم در فوتبال دنیا این مالیه مبلغ است. بله مبلغ است، برای اینکه اگر مبلغ باشد فوتبال بازانی خوب رو دعوت کرده می شود و مربیان خوب رو دعوت کرده می شود و از همین سبب دسته تو می توانند در سطح خوب برآمد کنند و با جام آسیا روی خط گیرد یا جام آفریقا یا که لیگ قهرمان های آسیا روی خط گیرد. ما فوتبال بازانی خوب داریم، به حد جوانای با استعداد و قدرمند داریم. مثلا کدام نفران رو شما نمبر کرده میتونید که امروز در گویم دسته‌های خارجی کشور همچون فوتبال باز اشتراک میکنند؟ یکی از فوتبالیستان بهترین جمهوری ما را احسان پنجشنبه رو با دسته نوبهار ازبکستان خرید نمودند. این اولین بار است که فوتبال بازی تاجیک رو خریداری میکنند. بله خریداری میکنند. احسان پنجشنبه و شریدین بابای حمله‌گر دسته استقلال او هم روزهای نزدیک با یکی از دسته‌های اروپا سفر میکنند.
پرویزجان عمرباєв در لوکوموتیو پلوودیو بلغاریا برآمد میکند و 15 یا 14 سپتامبر با دسته آوازه‌داری انگلیا با دسته تاتنهام رقابت میکنند. این نه تنها دستاوردی پرویز است، این فکر میکنم دستاورد تمام تاجیکستانیان است که چنین فرزند ملت رو تربیت نمودند. بله، چنین یک فوتبالبازی ماهر رو یعنی از نگاه شما برای تیار کردن فوتبالبازی ماهر در تاجیکستان استادانی صاحب تجربه بسنده هستند، تنها از جهت مبلغ باید کار کرد. بله شما چون توجه میدونیم اویلادور صاحب فرزند پسر دارید؟ بله، پسر دارم 5 ساله و دختر دارم 1.5 ساله. خیلی صاحب دولت هم هستند. میگویند که دولت انسان این در راستی فرزند است. با گذشت زمان وقت مثلا پسر شما نیست سوهای گویم فوتبال رو انتخاب کند، آیا شما این رو خوش قبول میکنید چون شما میدونید که این سوها مشکلیونی دارد؟ بله، من نه تنها فوتبال رو کدام ورزشی پسرم انتخاب نکند تنها دستگیری میکنیم، اما من میخوام که پسرم به مانند من فوتبال باز شود و حالا من کمی با او تمرین میکنم در خانه. توپای زیاد خریدم با او که از کودکی. عجیب بود. بله، او از خوردی با همین چیز شوق و ذوق پیدا بله کند. با همین چیز شوق و ذوق پیدا کند. همراه بازی میکنید؟ بله، همراه بازی میکنیم با پسرم، اما حالا دخترم زیادتر توپ رو دوست می‌دارد. عجیب بود. بله. دخترم بسیارتر با توپ گل میگوید و فکر میکنم که پسرم فوتبال رو نه اونقدر دوست می‌دارم و من حرکت میکنم که فوتبال باز کنم و چه خیلی بگم نه فقط از فوتبال باز پسرش فوتبال باز میشود، بلکه بسیاری فوتبال بازانی مشهوری دنیا پسرای آنها به دیگر ساحه میروند. بله، به دیگر ساحه میروند. میدونید سبب در چیست؟ موافق گویم معلوماتای تیپ چنین است که 75% قابلیت نوکی پدر بیشتر به دختر داده می شود از جهت ژنتیکی. شاید برای همین دختر شما بیشتر توجه دارند به فوتبال نسبت پسرتون. عموما در تاجیکستان دسته فوتبال زنانه وجود دارد؟ شما از این آگاهی دارید یا کی نه؟ بله، من آگاهی دارم. در تاجیکستان سالهای اخیر منتخب زنانه وجود دارد و نه تنها یک منتخب فکر میکنم تا 18 ساله و تا 20 ساله و منتخب کلان دختران و هر سال در جمهوری ما چمپیونات تاجیکستان با مانند چمپیوناتی که بین مردان میگذارد هم بین زنان هم میگذارد و گل دختران ما خوب برآمد میکنند. خطا نکنم 7 یا 8 دسته داریم از دسته ریگا. بله از خطلان هم دسته است و حالا من میدونم و در شبکه‌های اجتماعی من میبینم که فوتبال زنانه ما رشد کرده ایستاده است. خب این دسته ها تنها در سطح جمهوریوی یعنی در تاجیکستان فعالیت بازی خود دایر میکنند؟ نه، فعالیت خود را از تاجیکستان بیرون هم برآمد میکنند، برای آنکه هم در فوتبال مردان جام‌های آسیا وجود دارد، هم در زنان. در تاجیکستان جام آسیا کوالیفیکاسیا برگزار گشت و دسته زنانی ما با چنین دولت‌های ازبکستان، ترکمنستان، بنگلادش و نیپال بود برآمد کردند. نه تنها در تاجیکستان، عموما با دیگر دولت‌های خارج هم برآمد میکنند گل دختران ما. نگاه شما یعنی که مثبت است به دسته فوتبال زنانه؟ خب نوریدین، من برای چی میگم؟ مثلا علاقه دخترچه خردسالی شما به همین سوها رغبت دارد. نه، به هر حال وقتی که به وی رسید شما رو گوید که من در قرارم قطعی من فوتبال باز میشوم، شما اینک چیکار میکردید؟ چه رفتار میکردید؟ ممکن من روزی میشه اما اویلم روزی نمیشد و با جنگ و جنجال فکر میکنم خب نوریدین، دخترم رو نمیمون فوتبال باز شود. از این برمیاد که قراری قطعی و نهایی از شما نه از همسرتون است در اویله؟ نسبتی دخترم فکر میکنم همسرم، برای اینکه در خانه ما چنین قانون است. حافظه یکتا مادرم، نوازنده یکتا، رحمتی پدرم، فوتبال باز یکتا، ژورنالیستم یکتا، از همه ساحه یکتایی باید باشد. و فکر میکنم بگذار دیگر ساحه رو انتخاب بله بگذار دیگر ساحه رو انتخاب کند، ما دستگیری میکنیم او رو، اما فکر میکنم فوتبال انا برای من وقتی که انسان کوشش میکند از خردسالی در دل کودک محبت به یگون کسب بیدار کند، مثلا مانندی نوریدین توپ خرید آورده به خونه، علاقه دخترچه‌اش محبت دارد به این کسب، لیکن باز در آینده خودش گفتن ممکن توجیه اجازه نمیدهد. احتیاط کار باشه تو که ارزوی کودکان واقعا عملی شود. وقتی که شما با دیگر دسته‌های فوتبالی میبندید شرطنامه ها، میبروید میروید به خارج کشور،
ин аз як моҳҳои муайян иборат аст ки шумо дур ҳастед аз назди фарзандон, аз назди оила. Шудааст ки аз ҷиҳати касбӣ масалан муносибати шумо то ҷое бо ҳамсаратон каме сард шуда бошад аз оне ки шумо дур ҳастед ва дур меравед ва умуман нигоҳи ҳамсаратон ба ин чӣ гуна аст? нигоҳи ҳамсарам хуб аст, ӯ мефаҳмад, ӯ футболро мефаҳмад ва ӯ маро дастгирӣ мекунад дар ҳамаи ҳолатҳо. Солҳои охир ки ман дар давлати Индонезия бозӣ мекунам, оилаи ман бо ман буд, модарам, фарзандам ва оилаам бо ман будам. Аммо мутаассифона дар ин вақт ки ба дастаи Борнео равона шудам, пандемия шурӯъ шуд. Роҳҳо баста шуданд ва ҳавопаймоҳо парвоз намекарданд ва аз ҳамин сабаб ман оилаи худро ба пеши худ ба Индонезия оварда натонистам ва оилаам маро мефаҳмад ва маро дастгирӣ мекунад, мегӯяд кори худро бин, фикри моро накун, фикри мо ҳама хуб аст, муҳим он аст ки ман бозии худро давом диҳам ва пул кор кунам ва ба хона равон кунам. ин дуруст аст барои чи сардори оила албатта чӣ намешаги мард аст ва вай бояд масъулияти худро дар назди фарзанд, оила, ҳамсар иҷро кунад. Ин яъне ки маблағ ба даст овардан барои доштани зиндагии осуда арзанда. Дар бораи чӣ тавр роҳ ёфтани худ мегуфтед, чӣ хел масалан роҳ ёфтед ба он дастае ки имрӯз шумо дар он шартнома доред, фаъолият мекунед, дар ин бора меёфтед? роҳи ёфтан ба ин даста, ман соли 2017 дар давлати Индия дар дастаи Мадура Юнайтед бозӣ мекардам ва бозии хуби худро дар ин даста нишон додам ва чанд гол ба вориди дарвозаи ҳарифон намудам ва президенти ин даста аз ҳамон вақт мехост ки маро ба даста даъват кунад ва мутаассифона ман ҷароҳи вазмин гирифтам ва тӯли 1 сол аз футбол маҳрум будам ва вақте ки футболро шурӯъ намудам дар дастаи Истиқлол дар ҷоми АФК бозиҳои худро шурӯъ кардам ва бозиро сар намудам ва каме ҳолати ҷисмонии худро дар сатҳи баланд қарор кардам ва ба ман чӣ хел гӯям бо забони футболбозон агент он одаме аст ки бо забони оддӣ агар гӯем посредник байни футболбози профессионалӣ ва даста аст ва ӯ ба ман гуфт ки дастаи Борнео мехоҳад бо ту шартнома бандад. Ман гуфтам хуб, равон кунед шартномаро. Ман шартномаро дидам ва маблағи додагии онҳо ба ман қаноатманд буд ва ман имзои худро мондам. Баъд аз 2-3 рӯз маро равон намудам ва ман ба Индонезия сафар кардам. Чунин мешавад дар ин ҳолатҳо. Ва ҳамин дастаро чӣ хел дарёфтед? Ба шумо аз ҳама ҷиҳат ҳам муҳит, ҳам умуман писанд омад ҳамин даста? Бале, писанд омад, барои ин ки мардуми Индонезия ва мардуми Тоҷикистон хеле монанд аст, хеле мардуми бо табассум аст, меҳмоннавоз аст ва хеле муомилаи хуб доранд ва ман дар Индонезия тӯли 1 сол зиндагӣ кардам ва медонистам ба ин мардум чӣ хел муомила кунам. Баъд аз фикр мекунам 10-12 рӯз аллакай яке аз онҳо шудед? Бале, яке аз онҳо шудем ва мардум мегуфт ки мо хаёл мекунем ки ту дар даста тӯли 2-3 сол шид баромад мекунӣ, чунин бо ту наздик шудем ва пайваст шудем ба ту. Бале, муҳим ин ҳамон бо табассум ва ба он ҷо ворид шудан, эътироф кардан ҳамчун як даста. Хуб, Нуриддин, мегуфтед ки ба ғайр аз бозии футбол боз ягон машғулияти дӯстдоштаи дигар доред дар зиндагӣ ки дар вақтҳои холигӣ ба он машғул мешавед? Дар вақтҳои холигӣ фикр мекунам ки бисёри одамон бо ин кор, бисёри писаронам, духтаронам ба ин кор машғул ҳастанд. Бозие ки дар телефонҳои мобилӣ ҳам аст, PUBG. Аҷоиб. Бале, бисёр бозӣ мекунед? Бале, бисёр бозӣ мекунам вақти холии худро. ғолиб мешавед? Бале, ғолиб мешавам. Нагӯям ки он қадар хуб бозӣ мекунам. Бисёртар бо Сафар Муҳаммад бозӣ мекунем. Аҷоиб. Сафар Муҳаммадам бозингари хуб аст. Дар ватан агар бошам, бисёри вақти худро ҳаракат мекунам, бо фарзандонам гузаронам, бо оилаам гузаронам. Дар Индонезия бошад вақти зиёд аст ва ҳаво гарм аст ва бисёртар дар хона бо ҳамин бозӣ вақти худро мегузаронем. Нуриддин, вақте ки ба майдон мебароед, вақте ки ғолибият насиби дастаи шумо мешавад умуман, ё ки соҳиби ягон ҷом ё ягон мукофоти махсуси баланди ҳамин бозӣ мегардед, чӣ гуна эҳсос шуморо фаро мегирад? ин як эҳсосе ҳасти, инро бо сухан гуфта намешавад. ин эҳсосро бояд худи одам эҳсос кунад. хеле душвор аст барои ин ки барои ҷомро соҳиб шудан дастаҳо тӯли 5-6 моҳ бо тамрин машғул ҳастанд. бисёр камбудиҳо аст ва вақте соҳиби ин ҷом мешаванд, хеле ҳам чӣ хел гӯям, фаҳмода намешавад. бовар кунед, инро бояд эҳсос кунед. шумо фаҳмода натонистед, лекин мо фаҳмидем ки чӣ гуна аст. Ба ҳар ҳол, хуб, футболбози машҳуре ки шояд шумо то имрӯз орзу мекунед ки бо ҳамин нафар дар майдон бозӣ карда бошед ҳамроҳ?
تا حالا آرزو میکنم که اقلا بازی نه، اقلا یک عکس با فوتبال بازی برزیل رونالدینیو گیرم، برای اینکه از خوردی من این فوتبال باز رو خیلی دوست میدارم و برای من این فوتبال باز بهترین است. تا حالا اقلا یک عکس گیریم با این فوتبال باز، همین آرزوی من است. رونالدینیو. ҳолате ки барои шумо то имрӯз дар ёди шумо мондааст, хандовар гӯем ё ки шояд аҷоиб, ё ки шумо интизор набудед вақте дар майдон будан бо шумо рух дод, ё ки пеш аз ба майдон баромаданатон рӯй дода буд? ҳамин хел ҳолатҳо буданд? рӯй дода буд. бори аввал ин вақте ки соли 2015 ман бо дастаи Истиқлол ба финали ҷоми АФК рӯйхат гирифтем ва ин ҷом дар душанбе дар пойтахти азизамон баргузор гардид. ҳангоме ки мо ба майдон ворид шудем, бовар кунед, майдон пур аз одам буд. майдони варзишӣ ба номи Фрунзе пур аз одам буд. берун аз майдон ҳамин қадар одам зиёд буд, то ҳоло дар ёди ман монд. ва на дуюмаш бошад, дар дастаи Индонезия бо як дастаи Персебая бозӣ мекардем ва мухлисони Мадуро ва Персебая на он қадар хуб ҳастанд, фақат ҷанг мекунанд ва ҳатто мешавад ки одамҳо ҳам ҳалокат мешаванд. чӣ қадар даҳшатнок! бале, даҳшат ва дар ҳаяҷон будам ки ба бозӣ мо бо БТР мерафтем, дар дохили БТР. ба бозӣ? бале, ба бозӣ дар дохили БТР мерафтем. яъне ҳамин қадар муташанниж буд ҳолат ба ин мухлисон? бале, агар бо автобус равем ба ин бозӣ, мухлисони ин даста автобусро шикаста пора мекунанд. моро полис бо БТР мебурд ба ин бозӣ ва баъд аз бозӣ бо ҳам бо БТР моро мебурд. ҳамин ҳолатҳоро ҳам дар зиндагии ман ҷой ёфт. аҷоиб буд. ана инро ба фикрам фаҳмидан барои шумо як навгонӣ буд. хуб, мегӯянд ки ягон чиз доимӣ нест, яъне ки тамоми чизҳои доимӣ дар дунё ин чизҳои муваққатӣ ҳастанд ва вақте ки шумо ҳамин фаъолияти кори футболбозии худро бас мекунед, бо чӣ кор машғул шудани ҳастед? бисёр дамо хиёл мекунанд ки вақте ки ман фаъолияти футболи худро ба охир расонам, фикр мекунам ман ё мураббӣ мешавам ё дар Федератсияи футболи ҷумҳурӣ бо ягон кор машғул мешавам. аммо ман аз хурдии футболро дӯст медоштам ва ҳам мехостам корманди ҳифзи ҳуқуқ шавам. аҷоиб буд. бале, корманди ҳифзи ҳуқуқ шавам, ё милиса шавам, ё прокурор шавам. яъне шумо маълумоти ҳамин соҳаро доред? маълумоти ҳамин соҳаро баъд аз як сол дипломро бале ба даст мегирем. шумо донишҷӯ ҳастед? бале, донишҷӯ муборак бошад. ана ман намедонистам. хуб, уман вақте ки саҳар мешавад ё намедонам ҳар фурсате ки аз хоб бедор мешавед, мо медонем ки қариб ҳамаи мо шумо имрӯз аз шабакаҳои иҷтимоии Инстаграм бештар истифода мебарем. фикр мекунам шумо низ ва бештар аз пайи саҳифаҳое ки назорат мебаред, саҳифаи киҳоро тамошо кардан барои шумо махсусан шавқовар аст, гуфта метавонед? ман бисёртар саҳифаҳои футболбозони машҳури дунёро тамошо мекунам, ба монанди Криштиану Роналдо, ба монанди Левандовски, ба монанди Серхио Рамос, барои он ки онҳо чӣ хел гӯям, ҳамин ду футболбоз Серхио Рамос ва Роналдо бисёр ба тамрин машғул ҳастанд ва ё баъд аз тамрини даста боз ҳам дар хона тамрин мекунанд ва либоспӯшии онҳо ва ҳар лаҳзаи ҳаёти онҳо гузошта мешавад. бале, ва чӣ хел онҳо бо оилаи худ муомила мекунанд, ба ман махлул аст. бисёртар ҳамин бозигароро ман тамошо мекунам, Криштиану ва Серхио Рамос. аз нигоҳи шумо се футболбози арзандаи тоҷик гуфта метавонед ки ҳастанд? ба фикри андешаи ман се футболболи машҳури ин эҳсони панҷшанбе аст, ин Алишер Ҷалилов аст ва сеюми онҳо ба фикри андешаи ман Фатҳулло Фатҳуллоев аст. чун фурсати барои барномаи мо ҷудо карда шуда ба охир мерасад, изҳори миннатдорӣ ва сипос баён мекунем ба шумо барои иштирокатон дар барнома, барои он ки фурсати худро вақти худро ҷудо кардед ва ин ҷо қадам ранҷа кардед ва шумо пеш аз ҳама дар бозиҳое ки минбаъд дар пеш доред. муваффақият мехоҳем. зор ҳамеша даст боло бошед, дар ҳар куҷое ки ҳастед номбардори миллати худ, ватани худ бошед. муваффақиятҳо, дастовардҳои нав ба нав дар бозиҳо, дар ҷодаи футбол таманно дорем ва бори дигар мегӯем хушомадед ва маромад таманниёти шумо ба мухлисоне ки айни замон шуморо мешунаванд. ташаккури зиёд ба ҳамаи шумо. аз ҳама муҳим дар зиндагӣ саломатиро орзумандам.
و بار دیگر تشکر زیاد که مرا مهمانی برنامه خود کرده. саломат бошед. سلامت سربلند باشید. ташаккури зиёд нуриддин. азизони дилидовар мешавам ки иншон дар меҳмонии барномаи мо қарор доштанд яке аз футболбозони маъруфи кишвар Нуриддин Давронов. бо шумо будам ман Зарнигори Рустам. боқӣ бо шумо шоми хуш табиболида таманно дорам. дар радиои нав бимонед хайр. Новое радио. Новое